سلام تعنا هبلي كم يصنعكم خبركم تملكتنا الساعات زمارتنا يوم حاصرت زيناتاتنا باخم كنبلينا نمكتالكم ما قدمنا نمسكن ኣብ ልዕሊ ዳያኑ ኣብያተ ፍርዲ ትግራይ ብፍላይ ድማ ኣብ ከተማ መቐለ ማእኸላይ ቤት ፍርዲ ኣብ ክንዲ ስርዓት ሕጊ ተኸቲልካ ጉዳይካ ውሳነ ክረክብ ምግባር ብግንቦት 8 2017 ዓመተ ምህረት ዝተፈጸመ ቀይዲ በተኽ ዝኾነ ተግባር እኹል ቆላሕታ ተዋሂብዎ ክእረምን ንዳያኑን ዓቀብቲ ሕግን እኹል ውሕስና ድሕንነት ክግበረሎምን እንተ ዘይተገይሩ ከም ህዝብን መንግስትን ኣብ ዘይንወፁ ቅልውላው ከእትወና ይክብል ማሕበር ጠበቃታት ትግራይ ኣብ ዘውፅኦ መግለጺ ኣገንዚቡ ዳያኑን ረብሓ ህዝብን ስርዓት ፍትሕን ክበሃል ሓይልን ጉልበትን ኣለንሞ ድሌተይ ብጉልበት ክፍጽሜ ካብ ዝብሉ ውልቀ ሰባትን ትካላትን ክሕለው ይግባእ ድማ ይብል መግለጺ እቲ ተግባር ብተመሳሳሊ መልክዑ ኣብ ልዕሊ ኮሚሽን ፖሊስ ትግራይን ካልኦት ተመሳሳሊ ግደ ዘለዎም ትካላት ፍትሕውን ናጻን ዘይሻራውን ኮይኖም ፍትሒ ከይረጋግጹ ዝግበር ዘሎ ምትዕንቃፍ ከይዲ ምርመራን ምጽራይውን መንግስታውን ዘይመንግስታውን ኣካላት ብዕቱብ ክከታተልዎ ማሕበር ጠበቃታት ትግራይ ጸዊዑ ብተመሳሳሊ ኣብያተ ፍርዲ ከተማ መቐለ ኣጋጢምና ዘሎ ናይ ድሕንነት ስግኣት መሰረት ብምግባር ምስ ዝምልከቶ ኣካል ተዘራሪምና መፍትሒ ክሳብ ዝግበረሉ ከተማ መቐለ ማእኸላይ ቤት ፍርዲ ሓዊሱ ኣብያተ ፍርዲ 7 ክፍላተ ከተማ ንግዚኡ ዳይነታዊ ኣገልግሎት ጠጠው ከም ዘብላ ኣፍሊጠን مجلس جزياو من محدار تجري أبز حلف عربي جنبوت شومونتا قلت شحن 10 عام تمرت مع خلاي بيت فردي زوبا مقالة أبقتلت نستزودو هافتو ملكيتو أبزو على مقابعيا اتخيد سرعة داينت بحيل تربشو كو قارض تغيريو لومي جنبت 10 قلت شحن 10 عام تمرت دما مع خلاي بيت فردي زوبا مقالة ناي شوعات انكفلات كتمان أبيات فردي تفتيرو بزولو سقات مخنيات مفتحي كساب زقبرلو قلقالوت داينت أطو كم زبلا أفليتنا اللوا إذا خمسة زعمل سرعة سهوخن أو وشت بيت فرد استفدامه ناي عسلة تكبر أب تحت زخانة يكون كونتات تقبلنت يبلون راح نتيكونس قبل على تكالات فتح سرعة داينة تجراي زي تفدامه كل عتقاتي قبل كزيام من محدار تجراي أب صاحبه مجلسي أفليت اللوا إذا دم حقن سرعة زناشو أب هوكة عجر جرنز تشممتن قلبة نياز عند رلا تجراي كتهلو زي الرخ حادقنيا تكبر بمخانو كزيام من محدار تجراي نزز قات أمت أفقاتن قبل على سرعة داينة زنت على حادقان بزلقنة نمفتح سمويا فتحن داينتن وحسنهم تحليو سرحهم بأقوى كفتمو زغ الكونتات نمفتار كل زاد اللي خمس قبرنا رقاقصة نزي بجنبوت شومون تقلتشحن 10 عام تمرس زقات أما كونتات فترتي أتصاري نابحق خمس قربن نايت متصراي وصيتن وسانن تفصامنتو لعل تقرتي بو خمس كتاتلون أفليتو بيت صحفة بريزيدنت جيزيام من محدار تقراي كامز تصبو مجلسي قبائي حزباو ركبات تجراي قبائي حزباو ركبات تجراي حالتات أتتا بوليتيكاو ودبات ميديا لهيك عن تجراي سيفيك محبرات هيمانتاو تكالاتن كالوتن سرعة المحانسيتن أجندا مملاس بهراو حدنت كقالسا تصوعو اتتكال أبزوت أو بعد شومون تنت بمجلسي تجراي بعقمتاتا كبتاتن يبلان بزبل صنع قوام كسرح مصنح بمجلس حزو النتزلو بوليتيكاو قناتات من مقالن خبرن مورالن حزب تجراي بزمتن منقدي كملسن محمشاش بهراو حدنت زقبرو زنورو مكفالات بتر خمس قاوم أفليتو قبائي ركب حزبتات نخال أي جزيز تتعيشي جزياو من محدار تجراي أب تجراي كاب أوان تجادده يخير نزلو بهراو حدقا كألن زخلو من محدارو قمناك التفو كهانسن تسادادن أسادادن بوليتيكا قلطيفو خرم عدن حزبن ما اخذ زغبره بهراو بايتا خمچاچون بفلاي اب قلع تلميذ تمرح فصاصما وعلى بريتوريا كفصمن صاوعيت بمقراب اتتكال ناي بعلو اجام مسملكتهم اكالات كم زسرحون دليصو اتتكال بماخلاينت بهراو حدنت تግራይ ንخسمر زغبرو زنبره صعري بستفلالي ناي صلات الاختو بزنورو كيسمعن كصلمن مصنحو تغليصيو كم صبصاب ويانت بزنه حفشاو هوسبيتال سحل شرا أبز حلفو 3 توارح أم مكلخالن محكامن HIV AIDS تسالتو صراحتي
ገምጊሙ ኣብቲ ዝቐረበ ጸብጻብ 107 መጥበውትን ነፍሰ ጡር ኣዴታትን ነባራትን ሓደሽትን እቲ ቫይረስ ኣብ ደመን ዘለዎን ክትትል እናተገበረለን እንትኸውን ካብዚኣተን ድማ እተን 27 ጥኑሳት ኣብ ክትትል ከም ዝርከባ ተገሊጹ እቲ ቫይረስ ካብ ኣዶ ናብ ዕሸል ከይመሓላለፍ ምክልኻል ከም ዝከኣል ኣብቲ ዝቐረበ ገምጋም ብትኹረት ዝተረኣየ ኮይኑ ዝተዋደደ ስራሕቲ ሰብ ሞያን ሕብረተሰብን ከም ዝጠልም ተሓቢሩ ርክብ ህዝቢ ሓፈሻዊ ሆስፒታል ስሑል ሽረ ከም ዝጸብጸቦ ናብ ናይ ወፃእ ዜና ትንሰግር ቀዳማይ ሚኒስተር እንግሊዝ ኬር ስታርመር ምስ መራሕቲ ፈረንሳይን ካናዳን ብምዃን ኣብ ዘውፅዎ ሓበራዊ መግለጺ እስራኤል ኣብ ጋዛ ትገብሮ ዘላ ሰፊሕ ወታደራዊ ወፍሪ ብትሪ ከም ዝቃወምን ብቕልጡፍ ደው ክብልን ጸዊዖም ቀዳማይ ሚኒስተር ዓባይ ብሪታንያ ፕሬዚደንት ፈረንሳይ ኢማኑኤል ማክሮንን ቀዳማይ ሚኒስተር ካናዳ ማርክ ካርኒን እስራኤል ነዚ ጻውዒት ተዘይተቐቢላን ኣብ ሰብኣዊ ሓገዛት ዝነበረ ገደባት እንተዘይልዒላን ተግባራዊ ስጉምቲ ከም ዝወስዱ ኣጠንቂቖም ቀዳማይ ሚኒስትር እስራኤል ብወገኖም ነዚ መጠንቀቕታ ምዕራባውያን ኣብ ዝሃብዎ ምላሽ እዚ መግለጺ ንሓማስ ኣብ ልዕሊ እስራኤል ንዝፈጸሞ መጥቃዕቲ ምድጋፍን ሃገር ፍልስጤም ክትምስረት ሽልማት ዝህብን ይክብሉ ቁጥዖኦም ገሊጾም እቶም ቀዳማይ ሚኒስትር እስራኤል ሓማስ ዝዓገተቶም እስራት ኩሎም እንተተለቂቖም እቲ ኩናትን ሓድሽ ወፍርን ሃገሮም ደው ከም እተብሎ ቢቢሲ ጸሪሑ ወያንተ ብዙነህ ጸብጺብልና ኣሎ ዕጡቕ ሓይሊ ሁቲ ኣብ ቀይሕ ባሕሪ ዝርከብ ወደብ ሃይፋ ወታደራዊ ዕላማ ከም ዝኾነ ኣፍሊጡ እቲ ዕጡቕ ጉጅለ ብወደብ ሃይፋ ዝሓልፋ ዝኾነ ናይ ንግዲ መርከብ መጥቃዕቲ ከም ዝፍጽም ኣፍሊጡ ወሃቢ ቃል ሁቲ እስራኤል ኣብ ልዕሊ ፍልስጤማውያን ነበርቲ ጋዛ ትፍጽሞ ዘላ መጥቃዕቲ ደው ክሳብ ተብል ኣብ ልዕሊኦም ዝፍጸም ዘሎ ጨፍጫፍ ሕነን ምፍዳይን ኣብ ልዕሊ ዝኾነት ብወደብ ሃይፋ ትሓልፍ መርከብ መጥቃዕቲ ክፍጽም የሉ ሓይሊ ምክልኻል እስራኤል ብወገኑ ሁቲ ዝኾነ መጥቃዕቲ ሚሳይል እንተፈጺሙ ብተመሳሳሊ ከምቲ መራሕቲ ሓማስ ዝበጽሖ መጥቃዕቲ ኣብ ልዕሊኦም ከም ዝፍጽም ኣጠንቂቑ ከም ጸብጻብ ወያንተ ብዙነህ ንሰዓት ዝመረጽናዮም ሓጸርቲ ዜናታት ዛዚምና ኣልዋም ገብረ ኪዳን ምሳኹም ጸኒሐ ሰናይ ግዜ